غلام علي غلام نبي مغل صاحب جن جا. ان کان پوء آهي هتي محمود مغل جا چار ناول جيڪي آهن مان شامل ڪيا آهن. ان ۾ هٿ ريکائن کان خالي، سرء، اسان جيئرا آهيون ۽ محبت جا ناوليٽ اهي جيڪي آهن اهي محمود مغل جا. اڇا هتي هي ڏسجو سراج ميمڻ جا ناول. هاڻي سراج به ڏاڍو اهم آهي. ان جا ناول ڏاڍا مشهور آهن. سراج جا ناول پڙاڏو سوئي سڏ، مرڻ مون سين آء، پيار ڌرتي رمدا بادل، پياسي ڌرتي رمدا بادل. هاڻي هي جيڪو ناول آ پيا پياسي ڌرتي رمدا ناول اهو ٽي ناولن جو مجموعو آ هڪ ئي انهي ٽن ناولن ۾ ڪهڙا يعني ڪي جيڪڏهن سوال اچي پياسي ڌرتي رمدا بادل گهڻن حصن ۾ آ ته اتي به اسان جو جواب ٽي ٿيندو جي پڇي ته ان ۾ گهڻا ناول آهن اتي به اسان جو جواب ٽي ٿيندو. ان ۾ جيڪي ٽي ناول آهن اندر اهي اهو آهي ته نمبر پهريون آهي منهنجي.